شيخنا ابو مريم. وعليكم السلام والرحمه. اسف حطك على السماعه الخارجيه، بس لان وجهي مبلل. ينهي قصتي. اكو هدية كبيرة. أكل التراب محاسنا. لأحبتي. خير ان شاء الله. يا ولا دام الخيل لخله. لكن تدري يعني انت هذا الوزن. سنون الشامتين. لا لا، اني اجي انا جاهز. مقابر حكيت عن حال. لا لا، انا اجي اخذ، بس شو وقت؟ الساعة 1 الظهر، بس وضعنا تغير بسبب ذاك الخاين. كبيرة يفارق غالي عمر راح. تطلع بسرعة واني ارسل لك تفاصيل. حالي. إن شاء الله. عفت حيلي على قبر. ولو أزعل وردا خالي. احتاج رصيد. وردا بعض خالي. راح ارسل لك.